بسم الله الرحمٰن الرحيم سر رامڪلي داستان يارهون بک وڌائون بگريين جوڳي ڪندا جڃ طلب نه رکن طعام جي اوتيو پيئن اڃ لاهوتين لطيف چئي من ماري ڪيو مڃ سامي جهاڳي سڃ وسينء کي ويجها ٿيا. نه گدا نه گبري نه لانگوٽيء لک، جيڏانهن ڀرين وک تيڏانهن صاحب سامهون. نه گدا نه گبري نه لانگوٽيء ليڙ، جيڏانهن ڪرين ڀيڙ تيڏانهن صاحب سامهون. نه گدا نه گبري نه لانگوٽيء لينگ، ڀونگا جني ڀينگ صاحب تني سامهون. نه گدا نه گبري نه ڪڇ ڪاڇوٽي، ساميء ٻاري سڃ ۾ بابوء باهوٽي، جوڳي جبروتي ڪوهه ڄاڻان ڪيڻ ويا. ڪسي ڪاڇوٽي نانگن ٻڌي نينهن جي، سک نه ستا ڪڏهين لاهي لانگوٽي، جهڙا آيا جهان ۾ تهڙا ويا موٽي، تني جي چوٽي پورب ٿيندي پڌري. هو جي ٿيا هر ڪيس، تن لڳي ڪين لباس سين، وطن ولهي ويس، لاهوتي لطيف چئه. بک انهن جي بکيا، ڌوڙ انهن جو ڌوپ، ڪيائون سو ئي روپ، جيان لوڪ لڄ ٿئي. جا براد بتن جي، سا اڃ بک آديسين، روزو رند رکن، عيد نه اوڏا ڪاپڙي. نڪي طعام تنبن ۾، نڪي گبرين ۾. نڪي طعام تنبن ۾، نڪي گبرين، مون پڻ ملان تن، حاصل ڪي حال ڪيو. نڪي طعام تنبن ۾، نڪي هيٺ نه بيٺ، رام ڪيائون ڏيٺ، وڃن ڪين ڪلهي ڪيو. جيئن ٿا پڇن ان کي، تيئن جي پڇن الله، رڙهي لڌائون راهه، لٿين لک لطيف چئي. جيئن ٿا پڇن ان کي، تيئن جي پڇن پنڌ، رڙهي لڌائون رند، لٿين لک لطيف چئي. سٻيريء سيد چئي، جي ٿا پڇن ان، تن ڪاپڙين ڪن، جوڳي چائين جاڙ ٿا. گندي ۽ گراهه، جنهن سناسيء سانڍيو، انهيء کان الله اڃا اڳاهون ٿيو. گولا جي گراهه جا جوٺا سي جوڳي، ڦٽل سي ڦوڳي، جني شڪم سانڍيا. پڇڻ پرڏيهين جو آسڻ وٽ آهي، لنگهڻ جي لاهي ته هن تان حق لهي. ڏهڪجي ڏور ٿيا، ڪي جو ڏٺائون، ويهڪ نه ڪيائون، اڀين عيب ويهڪ نه ڪيائون، اڀيڻ عيب ان جو. ڳڻي ڪٺا ڪاپڙي، موران پرياڻان، ڏنڊا تنبا ڪينرا، ٽيئي ساج سندان. پٽ ڇڏيائون پٽ ۾، ڏند ڇڏيائون ڏس. آلائشان اڳي ٿيا، موٽي هون نه مس، هيء ڇڏيائون حس، وڃي ڪال ڪل ٿيا. دلڪ ڍڪائج دل کي، لائج قوم لباس. پوري کائج پانهنجو، مڙيان اندر ماس. ويراڳي تو واس، بر ۾ بويون موڪلي. ٻولي ٻجهارت، جوڳيان سنديء ذات جي. ڏورڻ گهڻو ڏاکڙو، هلڻ ۾ هيريت، عجب عبادت، پنء پروڙڻ ان جو. نه کلن نه کينڪي، نڪي ڳالهائين، ڪنهن جنهن ۾ آهين، سا پر پروڙڻ ڏاکڙو. وائي. پانڌي ڪا پرين جي، ڪر تون ڳالهڙي. حڪايت هوتن جي، ادا تو ڪا آندي. ڏيئي باهه ڀنڀور کي، جتن ڏي آئون جاندي. مون کي پيتم پاڙهيو، خمر جي آئون خواندي. سا پرتيئي سپرين، الست جا آندي. پسڻ ڌاران پرينء جي، مٺي پس ماندي. ڪڏهن ٿينديس ڪيچ ۾، هوتن سين هيڪاندي. والله اعلم.